هڻيس مڪ، لت هڻيس. نه ٿيندي نه. تون هڻيس ته بسم الله، هڻيس مڪ يا لت هڻيس. هڻيس سيلف، هڻيس سيلف، هڻيس تون هڻيس. ادا مونکي سور ٿئي ٿو، ادا جلدي پڄايو وا، سور ٿئي ٿو ڏاڍو، مري ويندو مان هتي. الا ڪير ڪندو، الا پتري رستي مري ويندو مان. پتري توکي به پٽ الائي ڪير، ڪنهن مهل جيري ۾ پتري، ڪنهن مهل پتي ۾ پتري، ڪنهن مهل بڪي ۾ پتري، ڪتي وانگر کائي ٿو، الائي ڇا ۾ ڇا ۾ پتري. بس ادا، ادا تون به وڏو ڪنجوس آن، چيو مانء رڪشو ڪرائي، رڪشو ڪرائي، ڀاء کي تڪليف آ. پتري آ، پتري، پٿري آ، پٿري، پٿر ۾ پٿري پاتي آ. بس ڀاء، ڊاڪٽر ڪاري پٿر ۾ پٿري پاتي آ. ورتل آ نه ڊاڪٽر کان. اسپتال هلون ٿا، هلون ٿا، پڄون ٿا. رڪشو ئي ڪونهي، ڪا سواري ڪونهي. گاڏي بيٺي آ. ڀاء 5 روپيا. اري نڀاڳا مستري، بگو بدمعاش، هي گاڏي تون صحيح طريقي نه ٺاهيندي، تون هن شهر ۾ رهندين. چيڪ ڪيانس، وڏي گرم آ. هاڻي ڪيئن ڪيان يار، بيستي آ سائين. هاڻي بگو بدمعاش جي گاڏي خراب هجي ۽ ماڻهو هتو ٽپن ڏسن، بگو بدمعاش گاڏي خراب ڪيون بيٺو آ، ڪيڏي بيستي آ. ٻيو ڪم نه، ان مستري جو فوٽو چٻو ڪري ان کي ڊائريڪٽ اسپتال پهچايان ٿو. بيهه ته نه، مستري کي ڪال ڪري مستري کان ته حال احوال وٺان. اڙي پئسا به وٺي ٿو، بگو بدمعاش جي گاڏي به صحيح نه ٿو ٺاهين. هاڻي خبر پوندي. هلو مستري، ڪير جا ڇڪا، بگو بدمعاش ڳالهائي ٿو. هاڻي توکي فون انهيء ڪري ڪئي آ، ٽيم سان اسپتال ۾ پنهنجي لاء بيڊ بڪ ڪرائي ڇڏ. تنهنجا فوٽو چٻا ڪڍس. روز روز تون اسان کان گاڏي تي خرچ ڪرائين ٿو ۽ سٽ به نٿو ڪري ڏين، ڇو؟ نه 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 نه، معافي سان ڪم نه هلندو. بگو تنهنجي دڪان تي اچي تنهنجو فوٽو چٻو ڪري ڊائريڪٽ اسپتال پهچايان ٿو. خبر پوندي تنهنجي ته گهڻي ويهين ڇو آ. بند ڪر فون. هاڻي ڪيئن کيان هن مستري کي ته پوء ڏسان ٿو، پهريان گاڏي ته مان ڪاٿي پڄان. هي ٽي همراهه اچن ٿا، هنن کي چوان ڌڪو ته ڏيو، پر محبت سان ڳالهائيندم ته ماڻهو ڪم نه ڪندا. داٻو جاري رک بگو بدمعاش. اڇا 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 پتري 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 پتري. مري ويندو مان صفا. پهچڻ وارا آهيون، پهچڻ وارا. ادا پتري. اڙي هيڏي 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 هيڏي. ادا ادا جي ادا، هڪڙو منٽ. ڪاڏي ويندو؟ ادا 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 هيڏي هيڏي هيڏي. سائين جي، منهنجي ڀاء کي پتري ٿي پئي آ، مهرباني ڪري توهان ڇڙو هتي اسپتال تائين پڄايو، مهرباني ڪري. اڙي ري، ڳالهه منهنجي ڪن کولي ٻڌ. ها. مان توکي ڪار جو ڊرائيور لڳان ٿو، ڪٽ مان سمجهي وڃ. ڪٽ ته تنهنجي تيل مالش واري آ، پر مهرباني ڪري توکي 50 مٿي ٿا ڏيون، اسان کي اسپتال تائين پڄا. هن ڪتي پٿري کائي، پٿري هن کي اچي وئي آ. ڇو ٿو موت موت ڪرين؟ ادا هاڻي وڙ وڙ نه، موت پر چڱو ٿي نه پيو. هائو او خان صاحب، ڪار هلو ته هن کي پٿري ڪڍرايون. بابا منهنجي ڳالهه ٻڌ، شايد توهان مون کي نٿا سڃاڻيو. هن تر ۾ هڪڙي ئي نالي جي دهشت آهي. ڌوڙ وجهه ان کي، ماڻهو مري ٿو، موت مري، هن کي اسپتال پڄا، پوء دهشت ڏسون ٿا. اڙي مون کي هلڪي ۾ وٺو ٿا، پهريان ته مان توهان جي مريض کي جلدي جيڪو آهي قبرستان پهچايان. ماکي ڪم هڻ، ماکي نه هڻ. ادا هي ڏس، منهنجون پٿريون سڄيون نڪري وئي. ماکي ته ماکي نه. ها، پٿري نڪري وئي. ها واهه، سڄيون پٿريون نڪري وئي. اي آنڊن ۾ پتن ۾ جاڏي سڄيون نڪري ويون، سڀ پٿريون نڪري وڏيون پٿريون نڪتيون ٿي. ادا سور ختم ٿي ويو. ها، سور مارو ختم ٿي ويو. بابا تون معنيٰ هڪڙو وڏو ڳالهه آ، وڏي ڳالهه آ. تنهنجي هن ٺوشي سان هن جون هي پٿريون نڪري آيون. تون حڪيم آ، حڪيم. تون مرڻ هن جي قبر ٺاهيون، هن جي مٿان پڙ ڄارايون. تون حڪيم آ، ٺوشي سان هي پچريون هي. اسان جو ڀاء خوش ٿي ويو سائين. تون ڳالهه ٻڌ، ادا کي گهر وٺي وڃ خير سان، هن هن کي پتريون ڪڍيون، تون هي ادو هي ٿي هن کي گهر وٺي ويندين. خدا جي سڻائي تي الائي ڪنهن کي ٿو گهر وٺي ويندين، هن کي وٺي ويندين. ها هن کي. تون بابا يقين ڪرين وڏي پوتل شيء آ، مان اڄ ڏٺي آ تو ۾. حقيقت ۾ تون جيڪو چئين ٿو نه ڏهڪاء آ، مون کي ڪوئي نٿو سڃاڻي، مان بکو بدمعاش آن. تون ڌوڙ وجهه ان کي بکو بدمعاش کي. تون وڏي ڳالهه آ، تون ان کي ٺوشو هنيو آ، 17 سال علاج ڊاڪٽر نه پيا ڪري سگهن، چون پيا پاڻي پي پيشاب جي ذريعي نڪرندي. هي هتي تون هن مڪ ۽ 17 اڃا جيڪي ٻيون ٿيڻ واريون اهي به نڪري آيون. تون جون ٻڌاء ته تون آهين ڪير پهريون تون پاڻ ٻڌاء هتي بيٺو ڇو آهين؟ مان پاڻ پريشان ٿي ويو آهيان تنهنجي ڀاء جون پٿريون ڪيئن نڪتيون مان توهان کي سڏ ڪيو ته منهنجي گاڏي اسٽارٽ نٿي ٿئي توهان اچي ڪري ڌڪو ڏيو ڪا گاڏي اسٽارٽ ٿئي. بابا تون پوتل آن تون پي فقير آن فقير مان توکي تون هيڏي ڏس آ. بابا تون فقير آن تو ۾ مان جيڪي شيء ڏٺي آ نه هي مفت ۾ علاج پٿريون مان کي ڏس هوڏي مون ڪري ٿو هڪڙو هي هاڻي مون ڏي ڏس هاڻي هوڏي مون ڪري اچانڪ مان ڏي ڏس هو فقير هيڏ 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 صفا تو ۾ ائين هاڻي هتي ڏسون ٿا جي تون فقير آهين نه آهين وري اها ٻي خبر پئجي ويندي تنهنجي گاڏي بند آ نه بند آ نٿي هلي هن کي تون مڪڻ مڪڻ نه ٿيندي دا ڌڪو ڏيس فقير تون هڻ مڪ هڻيس هڻيس مڪ لت هڻيس نه ٿيندي نه تون هڻيس ته بسم الله هڻيس مڪ يا لت هڻيس هڻيس سيلف هڻيس سيلف هڻيس تون هڻيس هڻيس تون بسم الله نه ٿيندي يار تون سيلف هڻيس هڻيس تون گاڏي تنهنجي خراب آ تنهنجي مڪ تي پٿري نڪري ٿي تنهنجي مڪ تي گاڏي اسٽارٽ نه ٿيندي آ آ ٿي وئي ٿي وئي واھ ڪاٿو ٿي مان سان ها سچ ۾ مڪي سان هي گاڏي اسٽارٽ ٿي وئي ان همراهه جي پٿري نڪري وئي چائي مون ۾ ڪرامت آ ڇا او بابا اڄ کان پوء بگو بدمعاش بدمعاشي ڇڏي ڏي. بدمعاشي ۾ ڪاٿي بيستي آ، ڪاٿي پادر آ، ڪاٿي ڪاٿي وڃي روٽي ٿئي ٿي. بس ڦڪي ٿي ويهان ٿو، مڪان ٺوشا هڻان ٿو ماڻهن کي، روزي به ٿيندي، ٻه رپيا ٺهندا به. ها يار بس اهو ئي ٿا ڪريون. بابا حقيقت آ يار. اڙي.